من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله الذي جل وعلا۔ میرے بزرگوں دی آمد تے سارے صلوات پڑھو۔ شیعہ دوست لب دے واسطے سارے صلوات پڑھو، سارے اچے آواز نال۔ وبعدا فلا يرى وقربا فشاهد نجوى مالك الملك ودبره تدبيرا۔ صلوات۔ عصمت دے چار مصرعے رباعی دے ذکر وچ ٻولݨ ثواب ہے۔ ساجد عباس دا احسان نہیں، نہ بانیان دا احسان ہے۔ میرے بعد میرے بزرگ سر دا پہاڑ، بابا جی دعا کریسو۔ چار مصرعے رباعی دے تے ہک دا شعر قصیدے دا تے جانے یاری۔ عصمت دے عصمت دے ہک ملک دا نئیں، پورے جڳ دا ناں سہارا اے۔ میں قسماً آہدا دین اللہ دی شہ رگ دا ناں زہرا۔ جیڑھی ہتھ حیدر دے، جیڑھی ہتھ حیدر دے گزری ہئی، اوندے نگ دا ناں زہرا اے۔ جیڑھی سر سرور تے سجدی ہئی، اسے پڳ دا ناں۔ صلوات پڑھو سارے باجماعت۔ جھکی صلوات نہیں، قصیدے والی صلوات پڑھو سارے، قصیدے والی۔ بالکل نواں قصیدہ تے 20 رمضان کوں شروع کیتا ہے۔ آقا حسین بادشاہ دی عظمت ہے۔ تے نویں سیٹنگ ہے۔ دعا واسطے پڑھدے ہیں، دعا واسطے۔ بندے پریشان ٻیٹھے۔ نعرۂ حیدری۔ پسند اپݨی اپݨی، نصیب اپݨا اپݨا ہے۔ پسند اپݨی اپݨی، نصیب اپݨا اپݨا ہے۔ تیرا یزید تو غالی ہے، تیرا یزید تو غالی ہے، میرا حسین تو سب کا ہے، میرا حسین تو سب کا ہے۔ مل کے حیدری۔ تو سب کا ہے، میرا حسین تو سب کا ہے، میرا حسین تو سب کا ہے۔ میرا حسین تو سب کا ہے۔ مولا حسین اور کسے دا محتاج نہ کرے۔ میرا حسین تو سب کا ہے۔ دعا کرو۔ علی حق، علی حق، علی حق۔ حیدری۔ میرا حسین تو سب کا ہے۔ ہاں بتاؤں تجھے اس نے کام کیا کیا کیا؟ نبی تھا سجدے میں اور پشت میں یہ بیٹھا رہا۔ کہا خدا نے اے حبیب سر اٹھانا نہیں، یہ جب تلک خود نہ اترے اسے ہٹانا نہیں۔ جب تک اس کو دیکھے نہ سب، جب تک اس کو دیکھے نہ سب، میرا حسین تو رب کا ہے۔ میرا چل حق کسے دے محتاج نہ ہووے۔ میرا حسین تو رب کا ہے۔ میرا حسین مل کے حیدری۔ ہو میرا پردہ۔ میرا حسین تو رب کا ہے۔ جہاں یہ رہتا ہے وہ گھر نہیں، وہ جنت ہے۔ جہاں ہو زہرا جیسی ماں اور باپ حیدر ہے۔ نانا وہ ہے جو سردار ہے نبیوں کا، بھائی وہ ہے جو امیر ہے امیروں کا۔ جنت جس کے صدقے بنی، جنت جس کے صدقے بنی، میرا حسین تو سب کا ہے۔ میرا حسین تو سب کا ہے۔ میرا حسین مل کے حیدری۔ بس بادشاہ حسین اور کسے دا محتاج نہ کرے۔ زیادہ بزرگوں کو انتظار نہ کراواں۔ تے ٹائم ہی قریب ہے ختم دا۔ تے مہمان ہن ساݙے۔ تھوڑا جیہا بزرگاں دا لہجہ پڑھ چھوڑاں، اگر اجازت ہووے۔ بابا دعا کرے سو اپݨی اپݨی محنت تے۔ وطن گھر ہے۔ کجھ بندے ایویں ٻیٹھے جو کہ امان ملا ڳیا ہووے۔ ساݙے باپ نال نہیں ٻولݨا۔ بابا کدی دعا دے سکدا پورے ملک وچ پڑھدا پیا۔ وطن گھر دعا واسطے پڑھدا ہے۔ او جنت ویسی جیڑھا بندہ مار ݙے نعرہ حیدر دا۔ لڳی ضرب اسلام دے۔ میرے بعد میرا بزرگ موجود ہے، شہادت سݨی ٻیٹھے مولا علی علیہ السلام دی۔ عید قریب ہے، رل کے پاک بی بی نوں مکاݨ دی وی جو سکے بھرا دی لاش تے روݨ کے ملدا۔ لڳی ضرب اسلام دے، او ناصر کوں ہئی۔ 19 ماہ رمضان، روݨ والا کائنات دی ہر شے تڑپ ڳئی، کیتا یا علی آباد کور۔ یا حسین، لکھ وار کوشش کھڑا کرے۔ کائنات دی ہر شے تڑپ ڳئی، کیتا یا علی آباد کور۔ او امیر بندہ جب ہے کوئی نہیں۔ بسم اللہ کرا، بسم اللہ کرا۔ کائنات دی ہر شے تڑپ ڳئی، کیتا یا علی آباد کور۔ اللہ اکبر۔ علی پتہ سنے۔ پڑھدا پیا صدقہ علی عباس دے، او آکھیا بی بی میرے پردیاں دا نگران اے۔ بی بی رو کے آہدے نہیں سمجھ آندی، میں ݙٹھا اے غازی میری ماں دا سر ہوئے۔ عریان غازی بابا ماریا ڳیا ہے۔